بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أيها الأحبة الكرام، أهلا وسهلا ومرحبا بكم. أسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح. Obboleewwan, darsiin teenna har'aa kitaaba الورقات لأبي المعالي الجويني رحمه الله تعالى، إمام الحرمين عبد الملك بن عبد الله المتوفى سنة 478 من الهجرة النبوية. Darsiitana qaraatii isii ittuma fufaatiin hin jirra. Ar'aa bootaa nuti irraa qaraanu ويجوز ni hayyamama yookaan ni taya تخصيص الكتاب بالكتاب، قرآن قرآنا خصصون نتهاج. أما واحد نهم الأفديم متصلي في منفصل كجلسا أددو باسي أدى نهم الأفديم رحمه الله تعالى. سنرى كإني نهم الأفديم ويجوز تخصيص الكتاب بالكتاب، كتاب كتابا خصصون نتا قرآن جتشو قرآن قرآنا خصصون نتها جتشو. وتخصيص الكتاب بالسنة، أمس قرآن حديث نبيتين صلى الله عليه وسلم خصصوا الليل نتهاجر. وتخصيص السنة بالكتاب، حديث قرآن آية قرآنات خصصوا الليل نتهاجر. وتخصيص السنة بالسنة، حديث حديثا خصصوا الليل نتهيا. وتخصيص النطق بالقياس، منطوق يوكا نطق جرا إني منطوق قياسا خصصوا الليل نتها أجر. أما أسرتي مخصصات منفصلان وهم الأفديم منفصلة متصلة أدنتهن منفصلة. المخصص المنفصل كجنون شريعان تينغا أكما بيتا مجملت كدوفه كم بيان قدو جرا، مطلقت كدوفه كقيد جرا، عامت كدوفه كخصص توي جرا. أما تخصيص القرآن بالقرآن، wantoonni inni asirratti nuu hime waa hedduu san keessaa tokko takhsiisul kitaabi bilkitaab, qur'aana qur'aanaan khassasuu. Mee waa jaha haa jennu. Jahan keessaa takhsiisul kitaabi bilkitaab, aayata qur'aanaa aayata qur'aanaan khassasuu. Qur'aanni tokko hukmii caammiitii yoo dhufe usluuba inni uf jalatti ammate san keessaa aayaan takka dhuftee keessaa waan wahii khassafti, hukmii wahii. Fakkeenyaaf walaa tankihu lmushrikiina hattaa yu'minna jedha. Mushrikaati, walaa tankihu lmushrikaati hattaa yu'minna jedha. Asirratti منع الله سبحانه عز وجل نكاح المشركات. حقمتك حق إسان أمانانت جتشا. مشركات جتشون كوني ور أهل كتاب اللي نأمت عبدة الأوثان في كاوان اللي حكم براء في أما أهل كتاب كيسابات والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب جدي. والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء جدي. دبرتين طلاق أمتتك قرئي سديتي جدي. آية براء في أمو يا أيها الذين آمنوا إذا نكحتم المؤمنات ثم طلقتموهن من قبل أن تمسوهن فما لكم عليهن من عدة وهي تران قبدني يجد. دبرتين أبان منافوري اتنقلن أسكيس هاباتي ججا تدرى ما الجد والمطلقات يتربصن بأنفسهن يجد. تطلاقمت jechuun tamataate haa taatu jecha. Har'a ta ittiin seeniin hoo keessaa baate jecha. Idan qur'aanaan khassafnee jirraa jenna. Khalaas akkana. وتخصيص الكتاب بالسنة. قرآن سنة نبيتين خصصون أمو سنة الآن حديثا خصصون بارك الله فيكم أرقميجرا. ما جد رب حرمت عليكم الميتة جد آيان تخصيص الكتاب بالسنة بديمنا. حرمت عليكم الميتة واني دؤي وما فئيو تاتي قرتني تنكراهن جتشا. ولكن حديثني دفي كيسا خصص مال ميتا كيسا أحلت لنا ميتتان. ميتتان سن كمي في كمي السمك والجراد. إسي كيسا باسي جتشو، إسي كيسا نوباسي جتشو بارك الله فيكم. إذن عامي دفي ساني تقرآنت دفت ميتا حديثني كيسا خصصيتي ننجرا. وكذلك يوصيكم الله في أولادكم جد ربي إجولتي السن إسنين آما جد دبت ربي كين آية قد جيسا للذكر مثل حظ الأنثيين. إرتي أقنا فرت جد رفقا أولاد جد أولاد عامي. حديثني دفه بارك الله فيكم maal kassase yoo diinaan millaan isaanii gargar tahe hin dhaalu ka jedhu laa yarisu lmuslimu lkaafira wala lkaafiru lmuslima wayta jedhu ilma kaafira tahe hadiisa kanaan keessaa baafne jechuu. Yoo ilmi kaafira tahe abbaan muslima tahe, yoo abbaan muslima tahe ilmi kaafira tahe akkatti keessaa baafne jechuu. Akkasuma وأحل لكم ما وراء ذلكم آية جتم دبرتوتا دبتمتتنا مالي وانت برائزني حللت آية جتو حديثا خصفنا. حديثا مال جدو أبرتتي انتلا إرتي فورون انتهو أدادتي إسي إرتي فورون انتهو. إذن تنلين كيسابات يجو ما وراء سنجلا. خلاص بارك الله فيكم. أما اتئانسي وتخصيص السنة بالكتاب حديث آية قرآنات خصصوا. ربي مال جدا لا يقبل إنه رسول مال جدا حديثك أولك دبا حديث عامي دا آية خصفت جدا. لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ جت آية حاجة وضعت التجت حاجة وضعت التجت. لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ. وانت إذا خصف نون فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فتيمموا كان لكن آيان سنة درة ترتج لدي بك كان اعتراضته يجرى. على كل حال وانت نتي خصف نون فمثلا حديث عام من دفع قرآنا خصصون ما قطع من البهيمة وهي حية فهي ميتة جل رسول. واني هوري رامورم هوري جرورا inni sun baktiidha jedhe. Gaafa kana wanni irraa murame suni wooma mara rifeensa tahee waan mara qabata. Aayaan dhuftee maal jetti? ومن أصوافها وأوبارها وأشعارها أثاثا ومتاعا إلى حين إثني جت. إذن أشعار إثي رفينس إثي أوبار وبر إثي كيسا خصص جت آياتنا تيو خيسا خصص. بارك الله فيكم. أقسم حديثني برا أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمد رسول الله. عامي ده حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمد رسول الله. أمومني حديثك أنا حتى يوكنن اللي جبركنن اللي إني أجي فمن جتشا الراهبنا. ولكن آية قرآن قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون جتة أوفتة حتى يعطوا الجزية عن يد ومساجرون يد يو قرتي جبيرة كفلاني سنجلت بلان ندي فمن جتة الراهبن آية سنرى. بارك الله فيكم. وتخصيص السنة بالكتاب وتخصيص السنة بالسنة. حديثا خصصوا حديثا حديثني توكو رسول ربي فيما سقت السماء والعشر جدًا وام روم اتروبي روبان بك العشر الرافود أما جدًا. حديثني براء أمو ليس فيما دون 5 أواق صدقة جدًا قولوا شني قد انجرت جدًا سني قال فيما سقت السماء أوفي العشر جدامتي أو كان عثريا العشر وما سقي بالنضح نصف العشر جدا. قروا حديثني براء أمو ليس فيما دون 5 أوسق صدقة جدا. أما حكمي عشري باسوسا كيسا كوني كيسا باس جدا وان 5 أوسق قدته كيسا خصص جتشا كيسا خصص 20 رتي وجب جتشا. أقسم كبير الله هنجرة. رسول ربي صلى الله عليه وسلم رطبة تمرت غرغرون الأورغاني من سيئات إن أورغان. لكن حديث براتي وان عرايا وان قراف قرتني نمني بتتو أن النبي رخص في العرايا بخرصها قمتي إثيتين أكا قرتني كنمتو حيمنيتين إنجر النبي كنا صلى الله عليه وسلم أكتي كيسا خصصوا دندنا. بارك الله فيكم جميعا. وتخصيص النطق بالقياس. وتخصيص النطق بالقياس منطوقة توكو سنة جتشو منطوقة توكو كرسول ربي دبة رسول يوكا ربي دبته نطق يجو منطوقة قياسا قرتني خصصوني ما أبين من حي فهو ميت حديث قرتني جرو واني وان حي الرا مرمي بكتي لك جرو أكو مريف قراني إذا سن دي بفته نطقي قاف قول الله بوتي نطقي لتشو قبته قول الله وقول رسوله صلى الله عليه وسلم جيش رسول الله قبته كالله ومن أصوافها وأوبارها وأشعارها أثاثا ومتاعا إلى حين. أما أصوافها في أوبارها في أشعار الرت مال قياسني قياس أمكم مال قياسني كولو وان كولو قبا ريشة أصوافني سلا كغرتني رئي هولاتي أو باري كغالاتي ترتيب سلا كسي. لكن أما ريشة اللي إسرتي قياسنا جتشو بارك الله فيكم ريشة اللي إسرتي قياسنا بارك الله فيكم. كان قفامتي نصوصني نفسين تكو إجماعا اللي نخصص ما أجرا لكن إجماعني وان إركت وهيك أباتشون الراحفين سهنجرو ثم مسألة براتي. فمثلا إن الماء لا طهور لا ينجسه شيء ف حديث براتي انقرتني حديث يو ججيرمي أحد أوصافه أوصاف إساته بفته لونيته فوليته يو ججيرمي بشان النجسة كجرو حديث الإجماع غرغاري إجماعة بيرا. إذن أكثت غرتني ولين خصصوني دندنا نتكي خصصوني دندنا جدني درسين تينا تأرآ كان فكاتي درسي أنتم ربي ولدتي نهادي بسو إسنين جدا. وصلى الله على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام.